کان ڏس مائي ويچاري ڪاڏي وئي؟ آقا پڇيو اصحابن کان ڏس مائي ويچاري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ پويان هٿڙا مٿي ڪري چئو سبحان الله ته محبوب مهرباني ڪيئن ٿو ڪريس ڏس توجه سان ٻڌجو. اي آقا پڇو اصحابن کان ڏس مائي ويچاري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ او رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ آقا پڇيو اصحابن کان ڏس مائي ويچاري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ ها رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ او رستي هن سان ملندي هئي مائي، ڏينهن ٻه ٽي ڇا نظر نه آئي، نظر نه آئي. رستي هن سان ملندي هئي مائي، ڏينهن ٻه ٽي ٿيا نظر ئي نه آئي، ڏينهن ٻه ٽي ٿيا نظر نه آئي، نظر نه آئي. ماڻهن جي ڏک سورن صدمن، ماڻهن جي ڏک سورن صدمن، ماڻهن جي ڏک سورن صدمن، مهڻن ماري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ ادا رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ آقا پڇيو اصحابن کان ڏسيو مائي ويچاري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ هو دير نه ڪيو ڏسو ڪهڙي در مان ايندي آ ڪهڙي گهٽي ۽ گهر مان گهٽي ۽ گهر مان. دير نه ڪيو ڏسو ڪهڙي در مان ايندي آ ڪهڙي گهٽي ۽ گهر مان گهٽي ۽ گهر مان. پڇو ڪيو هن پاڙي مان ادا پڇو ڪيو هن پاڙي مان سائين پڇا ڪيو هن پاڙي اها پوڙهي ويچاري ڪاڏي وئي. رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ ها رستي تي گند گاهه ڪنڊا اڇلائڻ واري ڪاڏي وئي؟ صحابن صبح جو پڇا ڪئي آ، پوڙهي ته گهر ۾ بيمار پئي آ، بيمار پئي آ. صحابن صبح جو پڇا ڪئي آ، پوڙهي ته گهر ۾ بيمار پئي آ، بيمار پئي آ. چيو محبوبن هلون ٿا هاڻي، چيو محبوبن هلون ٿا هاڻي.